بلوچستان ءِ توکا نودربر انسٹیٹیوشنانی توکا جتا جتائیں اڑاندانی کستیں آماچاں، جتا جتائیں مسئلہ آہانی دیما پیداک انت۔ ہمے رنگا تربت یونیورسٹی ءِ تہا ہم نودربراں سک باز مسئلہ فیس کتگ کہ آہانی تہا آہانی بک اسٹال بوتگاں، آہانی سرا پابندی جنگ بوتگ، ایڈمیشن کیمپ بوتگاں، آہانی سرا پابندی جنگ بوتگ، سوشل گیدرنگ بوتگاں، ہاسٹل ءَ اسٹڈی سرکل بوتگاں، آہانی سرا پابندی جنگ بوتگ۔ و 13 نومبر ءَ بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی ءِ نیمگ ءَ چہ یک لیکچر پروگرامے کہ استیں اناؤنس کنگ بوتگ کہ آئی ءِ ترانکار پروفیسر منظور بلوچ ءَ۔ 13 نومبر ءَ پروفیسر منظور بلوچ تربت یونیورسٹی مین گیٹ ءِ دیما کیت ایں۔ آودا نودربر آئی ءِ ودار ءَ بنت ایں، بلے تربت یونیورسٹی ءِ انتظامیہ پروفیسر منظور بلوچ ءَ مین گیٹ ءَ انٹر بوگ ءِ و لیکچر دیگ ءِ کہ استیں الاؤ نہ کنت ایں و مین گیٹ ءِ دیما داریت ایں۔ پروفیسر منظور بلوچ بلوچستان یونیورسٹی ءِ براہوئی ڈپارٹمنٹ ءِ ہیڈ ایں و تربت یونیورسٹی ءِ سینیٹ ءِ ممبر ہم ہست ایں۔ ایشاں ابید پروفیسر منظور بلوچ کہ استیں چہ دور ءَ اتکگ ءَ و کیچ ءِ مردمانی مہمان ءَ، بلے کہ استیں تربت یونیورسٹی ءِ انتظامیہ کہ استیں انچیں رویہ اختیار کو آئی گوما کہ آ بلوچی کہ استیں روایتانی ہم خلاف ایں۔ تو ہمے سلسلہ کیچ ءِ عوام ءَ اے چیزے سک باز مزاحمت کتگ ءَ و بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی ءِ نیمگ ءَ چہ ہمے درگت ءَ یک کہ استیں تربت یونیورسٹی ءَ پروٹیسٹے کنگ بو۔ آ پروٹیسٹ یونیورسٹی کلاساں بگر تا ایڈمنسٹریشن ءِ دیما آتک و کہ استیں ادا وتی احتجاجی کیمپ ریکارڈ کو۔ زیکینیں بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی ءِ احتجاجی کیمپ تربت یونیورسٹی ایڈمنسٹریشن ءِ دیما نشتہ کہ آئی کہ استیں ہما جینوئن ڈیمانڈز ایں، آ ڈیمانڈزانی توکا یکے ایش ایں کہ یونیورسٹی آف تربت ءِ ہما کہ گیٹ انٹری معاملہ ایں، آودا کہ استیں اسٹوڈنٹ الاؤ کنگ نہ بنت ایں، آؤٹ سائیڈر گیسٹے بیت ایں، فیملی ممبرے بیت ایں، اسٹوڈنٹے آ الاؤ کنگ نہ بیت ایں۔ ایشاں علاوہ کہ استیں پروفیسرے بیت ایں، لیکچرے یا کہ پروگرامے، انچو کہ پروفیسر منظور بلوچ اتکگ، آئی گوما کہ استیں انچیں اخلاق ءَ پیش آیگ و گیٹ کیپر ءَ آئی دارگ، اے کہ استیں سکیں مزنیں جیڑہ کہ انسٹیٹیوشن ءِ تہا است انت۔ ایشاں علاوہ تربت یونیورسٹی ءِ کیمپس ءِ توکا کہ استیں بک اسٹال ءِ جنگ ءَ پابندی بوتگ و ایڈمیشن کیمپ ءِ جنگ ءَ پابندی بوتگ و دگہ کہ استیں پروگرامے کہ کنگی بوتگ ایجوکیشنل، آئی سرا پابندی بوتگ۔ و ایشاں علاوہ کہ استیں ہاسٹل ءِ جیڑہ استاں کہ دوئیں ہاسٹلانی، گرلز ہاسٹل بہ بی یا کہ بوائز ہاسٹل بہ بی، گرلز ہاسٹل توکا ہمے رنگ ءَ کہ استیں اسٹوڈنٹ آؤٹ سائیڈر کہ استیں ڈن ءَ برگ بوتگاں، پولیٹیکل پروگرامانی واسطہ آہانی فیملیزانی کنسنٹ زورگ نہ بوتگ۔ و بوائز ہاسٹل ءَ تئی کہ استیں اسٹڈی سرکلے بوتا یا کہ دگہ ایجوکیشنل ایونٹے بوتا، آ کہ استیں منع کنگ بوتگاں و نودربرانی باقاعدہ کہ استیں ہاسٹل الاٹمنٹ کہ استیں کینسل کنگ ءِ نوٹیفیکیشن جاری کنگ بوتگ۔ و ایشاں ابید تربت یونیورسٹی ءِ ہما کہ چیف سیکورٹی انچارج استیں، آئی ءِ رویہ کہ استیں، ہرچی کہ پروفیسرز استاں، ہرچی کہ اسٹوڈنٹ استاں، آہانی گوما سکا نہ وش بوتگ۔ تو اے بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی ءِ ڈیمانڈ بوتگاں۔ و ہمے ڈیمانڈانی بنیاد ءَ مئے احتجاج جاری بوتگ۔ مرچی احتجاج جند ءَ دو روچ ایں، زی ہم کہ استیں یونیورسٹی ایڈمنسٹریشن ءِ گوما ما نشتگاں و آہاں مئے ڈیمانڈ نہ منتگاں۔ نوں مئے کیمپ برجا بوتا، مرچی پدا کہ استیں تربت یونیورسٹی ایڈمنسٹریشن ءِ گوما ما نشتگاں، گڑا آئی ءَ مئے ڈیمانڈ منتگاں۔ لہتیں ایس او پیزانی بنیاد ءَ کہ استیں گیٹ ءَ کہ استیں گیسٹے بیتیں، اسٹوڈنٹے بیتیں، پروفیسرے بیتیں، آ الاؤ کنگ بیتیں۔ باقی ہرچی کہ گیدرنگ استاں، اسٹڈی سرکل استاں، یا کہ بک اسٹال یا کہ تئی ایڈمیشن کیمپ ہستاں، آہانی واسطہ الاؤ کنگ بیتیں۔ اور تئی کہ استیں ہاسٹل ءِ ہما کہ ٹائمنگ بوتا، آئی جیڑہ حل کنگ بوتا۔ او دومی ایشیں کہ اسٹوڈنٹ اگاں آؤٹ سائیڈر پروگرام یا رواں، آئی کہ استیں پیرنٹس آناں حال دیگ بیتیں، او برگ بنتیں۔ او ایشی علاوہ کہ استیں ہما کہ رویہ آنی جند استاں، ہما مردمانی کہ رویہ، ہما اسٹاف کہ رویہ بوتگاں، ریوڈ رویہ بوتگاں، آ رویہانی خلافا تربت یونیورسٹی انتظامیہ یقین دہانی ءِ وعدہ کتا او آئی نوٹیفیکیشن ہم جاری کتا۔ تو بلوچستان تا ادارہ تا بازیں جیڑہ جنجال ہستاں او بوتگاں۔ بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی ءَ ہر وہدا اے جیڑہانی دیما اوشتاتگ، ریزسٹ کتگ او یک حدے ءَ تک آ مسئلہانی جند حل کتگاں۔ او بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی اے چیزے کہ استیں طاقت داری پوریں بلوچستان تا کہ ادارہ تا ہرچ وڑیں جیڑہ بہ بیتیں، آ جیڑہانی سرا ریزسٹ کنگ و آہاں سولوشن نیمگا برگ طاقت داریتیں۔ تو مئے بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی ءِ سنگتانی تربت یونیورسٹی انتظامیہ ءِ گوما مذاکرات کامیاب بوتا، آئی ءَ مئے ڈیمانڈ منتگاں، آئی نوٹیفیکیشن جاری کتا۔ ایشی چہ ابید ہم چوشیں اگاں جیڑہ ءِ باندا روچ کجام بھی ادارے ءِ تہا بہ بیتیں، بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی آئی دیما اوشتیتیں۔